بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 28می موضوع انت اور مئے مرچیگی موضوع زکاة الفطر ءِ بابتا انت۔ تو انشاءاللہ ما مرچی زکاة الفطر ءِ متعلق ءَ ہبر کنیں، آئی ءِ فرضیت ءِ متعلق ءَ، آ کجام ٹیما ادا کنگ بہ بی اور آ کئی سرا چنانچہ فرض انت اور اشی ءِ ادا کنگ ءِ حکمت چی انت اور انسان اے زکاة ءَ چی پیما ادا کنت، اے زکاة ءَ چی پیما کشیت اور اشی ءَ کیا دنت۔ تو انشاءاللہ العزیز ما وتی مرچیگیں موضوع تہا ہمے مسئلہ مسائل متعلقہ انشاءاللہ ہبر کنیں۔ تو اولی ہمشیں کہ اے زکاة الفطر کہ ہستیں، اشی حکم چنانچہ یک فرضے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کتگ مسلمانان سرا، و ہما چیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض کتگ، لیکن اے حکم داتگی، تو لا شک اشی معنی ہمشیں کہ آ رب العالمین سبحانہ و تعالی فرض کتگ۔ یا کہ انا رب العالمین سبحانہ و تعالی اشی حکم داتگ سبحانہ و تعالی۔ انچو کہ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، من یطع الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم حفیظا۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی دگہ آیت تہا ارشاد فرمائنی، وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ تو شاہد ہمشی کہ اے یک فرضے، بلے کئی سرا نی فرضے؟ ما زانت کہ اے فرضے، لیکن اے کجام مردمان سرا فرض انت؟ تو گوش دار، اے صحیح بخاری، صحیح مسلم حدیثا کہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ ماہ رمضان تہا، صاعا من تمر او صاعا من شعیر۔ اے آئین زمانگ ءِ ورگ بیتگاں کہ آئین زمانگ ءَ ہمے چیز صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں ہمے چیز کشتگاں، آیاں ہمے چیز غریب و مسکیناں داتگاں۔ ہمے ورگ بیتگاں آئین زمانگ ءِ۔ و دگہ ہم ہستاں، انشاءاللہ دیم حدیثاں تہا کاینت۔ تو اے صحابی جلیل ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ ماہ رمضان تہا صاعا من تمر، یک صاعے چہ نایا، و ہمے وڑا او صاعا من شعیر، یا انا یک صاعے چہ جوا۔ کئی سرا اے فرض کتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم؟ علی العبد والحر، اشتہا غلام و مولد ہم داخل بنت و ہما انسان کہ آزاداں، عوام الناس، اے ہم داخل بنت۔ والذکر والانثی، سواء مردین آدمی یا کہ جنین آدمی، اے دوئین جنسانی سرا فرض انت۔ و ہمے وڑا والصغیر والکبیر، سواء انسان مزن انت یا کہ انا کسان انت، اے دروہینانی سرا فرض انت، من المسلمین، چہ مسلماناں۔ بمعنی کہ اے کافران سرا فرض نہ انت۔ اور دگہ ہم انشاءاللہ یک مسئلہ کہ دیما کہ مردم زکاة کیا دنت، پرچا کہ ما بزانیں کہ انسان وتی زکاة الفطرہ وہدے کہ کشیت، شی ادا کنت، شی کافر دات نہ کنت، بلے شی یک غریب و مسکین مسلمانی بدنت۔ و ہمے وڑا لہتے مردم جست کن حمل متعلقہ، یک انسان، انگا یک جنین آدمی حمل حالتا انت، لہتے مردم جست کن کہ آیا اے حمل زکاة ما ادا بکنیں، شی بکشیں، شی اے حملے گا، اے کہ دنگا تا پیدا نہ بیتگ، آیا اشی سرا زکاة فرض انت ولا انا؟ تو منی عزیز، اشی سرا واجب نہ انت اشی زکاة کشگ۔ الا انگا انسانی وتی شریا انگا اشی زکاة کشیت تو انشاءاللہ مسئلہ نہ، پرچا کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ چی ثابت انت کہ آیا ہما کہ جن آدم حمل حالتا بیتگاں، آئینی زکاة، ہمے آئینی حملانی زکاة عثمان غنی رضی اللہ عنہ ادا کتگ، حضرت عثمان غنی رضی اللہ عنہ کشتگاں۔ و ہمے وڑا انسان سرا واجب انت کہ انسان وتی جندے زکاة الفطرہ بکشیت و ادا بکا۔ و ہمے وڑا ہر یک انسانے کہ آئی دست چیرا انت، ای آئین سرا ہرچ کنت، آئینی نفقہ اشی سرا واجب انت، ای بایدیں ہمائینی زکاة ہم ہمے انسان بکشی۔ تئی جنین آدم انت، تئی چک و اولاد انت، یا کہ انا تئی بیت کنت تئی نزدیکیں سیاد و وارثاں، بلے تو آئین سرا ہرچ کنگائے، تو باید انت کہ تو آئینی زکاة الفطرہ تو ادا بکنے، باید انت کہ آئین زکاة الفطرہ تو بکشے۔ ہاں، بشرطے کہ آ ای چیز گنجائش و قدرت آئین کرا نیست کہ آ وتی زکاة وت بکشنت۔ انگا آئین کرا ای گنجائش و طاقت بیت، قدرت ہا آئین کرا کہ آ وتی زکاة وت کشت کنا، تو بلی وت کشنتش۔ پرچا کہ حدیث ما منتگا برزا، حدیث ظاہر ہمشی ہر یک انسانی انگا گنجائش ہا و قدرت ہا، آ وتی زکاة وت بکشی۔ و ہمے وڑا انگا یک انسانی کہ غریب و مسکین انت بیچارگ، اشانی سرا زکاة کشگ چنانچہ فرض نہ انت، پرچا کہ بیچارگانی کرا وت ہچ نیست۔ بلے ہو علماء کرام گوشتا انگا کہ انسان انگا غریب و مسکین انت، لوٹی زکاة فطرہ کشیت و ادا کن ای زکاة، چارگ بی کہ آیا اشی کرا چنچو نفقہ ہستیں کہ ای انسانا عید شپا اور عید روچا بس ببا۔ انگا اشی کرا ہمینچو ورگ ہا ای انسانا و اشی چک و اولادا عید شپا اور عید روچا بس ببا، اشانی ای ورگ اشانی کرا کہ موجودا، نی علماء کرام گوشاں کہ چو واسطہ جائز ہے کہ انسان زکاة وتی بکشیت۔ انگا اشی کرا نیست، گڑا اشی سرا فرض نہ انت، پرچا کہ غریب و مسکین بیچارگ۔ رب العالمین قرآن پاک تہا ارشاد فرمائنی، فاتقوا اللہ ما استطعتم۔ اور اشی زکاة الفطر حکمت چنانچہ ظاہر حکمت ہے، اشتا ہچ شک نہیں کہ اشی مستریں حکمت ہمشی زکاة الفطر مردم غریب مسکین سرا احسان کنت اور آئین سرا وہدے کہ تو وتی زکاة آئینا دے تو لا شک آ خوش بنت و ہمے وڑا کہ تو عید روچا خوش بے و گل بے، آ ہم ہمے وڑا بنت گوں۔ تو لہذا عید روچ درستانی واسطہ سبحان اللہ عیدی۔ اے دین اسلام کمال عدل و انصاف تہا شمار انت۔ پرچا کہ اے وڑا مبی کہ بیچارگیں غریب و مسکین عید روچا اے چیزا محسوس مکن کہ آئی کرا مرچی عید نہ انت، بلکہ تمام مسلمان ہمے چیزا محسوس بکننت، ہمے چیزا سرپد بباں کہ عید روچ مئے درستیں مسلمانی واسطہ یک عیدے۔ اے روچ تہا دراہیں مسلمان خوش بباں، بشرطے کہ انگا ما یکجا ببیں، اتفاق ببیں، وتی زکاتاں شری سرا ادا بکنیں، زکاتاں شری سرا بکشیں، غریب و مسکینانی حیالداریا بکنیں، گڑا اے احساس مئے تہا موجود بی۔ و ہمے وڑا اشی حکمتاں تہا داخل بی کہ انسان جود و سخاوت اخلاقاں اختیار کنت اور دوست داری اے چیزا، وتی آ غریب و مسکین براتاں دوست داری۔ و ہمے وڑا اشی حکمتاں تہا یک حکمتے ہمشی کہ وہدے کہ انسان اشیا کشی، تی زکاتا کشی، انگا انسان روچگ تہا چیزے کوتاہی و سستی بیتگ تو اے چنانچہ آئیا پاک کنت۔ اشی متعلقہ انشاءاللہ دیما یک حدیثے کہ اشی حکمتاں تہا یک حکمتے ہمشی کہ انسان اللہ سبحانہ و تعالی نعمتانی شکر ادا کنت کہ ہیچ کہ رب العالمین سبحانہ و تعالی توفیق داتا کہ اے انسان ماہ رمضان روچگش داشتا، اشاں قیام اللیل وانت و اشانا بازیں نیکیں و صالحیں عملے کو۔ تو اے چنانچہ لہتے حکمت تاں زکاة الفطر متعلقہ۔ آیا اے زکاة الفطر ٹیم کجام انت؟ انسان اشیا کجام ٹیما بکشیت؟ تو گوش دار، انچو کہ سنن ابی داؤد، سنن ابن ماجہ حدیث انت، ابن عباس رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ دو چیز واسطہ۔ یکے ہمشیں کہ ہما انسان کہ روچگ بیتگ، آئی روچگ تہا کوتاہی و سستی بیتا، آئی روچگ واسطہ اے یک پاکی بی بی، و ہمے وڑا وطعمة للمساکین، غریب و مسکینانی واسطہ یک ورگے۔ فمن اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، ہر یک انسانے وتی زکاتا کشیت و زکاتا ادا کنت چہ نمازا چہ پیسرتر، بزاں کہ آئی زکات یک مقبولیں زکاتے بیت۔ فمن اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، تو ہر یکیا انگا وتی زکات چہ نمازا چہ پیسرتر کشت و ادا کو، تو آئی زکات چنانچہ قبول کنگ بی۔ اشیا گوشگ بی کہ واقعی اے زکاة فطر انت، پرچا کہ ومن اداها بعد الصلاة فهي صدقة من الصدقات، ہر یک انسانے وتی زکاة فطر چہ نمازا چہ رند، عید نماز چہ بعد کشت و ادا کو، گڑا بزاں کہ اے یک عامیں صدقہ اے تو کشتا، زکاة الفطر تہا حساب نبی گوں۔ و لہتے مردم کہ ہستاں معذور انت، اشانی متعلق انشاءاللہ دیما کے۔ اور انچو کہ ما شما زانیں، اے جو صدقہ فطر کہ ہستیں، اے ہما ملک تہا کہ جو عربی تہا قوت البلد، ہما ملک ورگ کہ ہستیں، چہ ہمایا کشگ بی۔ انچو کہ ما حدیث تہا ونتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا نا بیتگ و ہمے وڑا جو بیتگ، دان بیتگ، میمیچ بیتگ، اترو پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا بیتگا۔ لہذا شاہد ہمشی کہ ہر یک ملکی تہا ہما چیز کہ آیانی قوت انت و آیانی خوراک انت، آیانی ورگ انت، چہ ہما چیزا چہ آ وتی زکاتا بکشنت و ادا بکننت۔ یک صاعی سواء نائے بی بی، یا کہ انا جو بی بی، یا کہ انا دان بی بی۔ و دلیل چی ایشی ہے؟ دلیل انچو کہ ما ونتگا صحیح بخاری، صحیح مسلم حدیث، کہ عبداللہ بن عمر رضی اللہ عنہ روایت کن و گوشی، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر من رمضان صاعا من تمر او صاعا من شعیر۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتگ ماہ رمضان تہا صاعا من تمر او صاعا من شعیر۔ اشانی زمانگے ورگ ہمی بیتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین، آئین زمانگے زکاة ہمی بیتگا، پرچا کہ آئینی قوت، آئینی ورگ آ ٹیما ہمی بیتگ۔ حدیث الفاظ چیتا، صاعا من تمر، یک صاعی، و صاع چیا گوشگ بی دیما کیت انشاءاللہ۔ صاعا من تمر، یک صاعی چہ نایا، یا انا او صاعا من شعیر، یا کہ انا یک صاعی چہ جوا۔ گڑا اے حدیث مفہوم چی ہیں؟ اے حدیث مفہوم ہمشیں کہ انسان اشانی علاوہ دگہ ہچ چیز کشت نہ کن، دگہ ہچ چیز ادا کت نہ کن، پرچا کہ نی دیما یک ضروری اور مہمیں مسئلہ کہ اشی معنی ہمشیں کہ انسان ہما خوراک و ہما ورگ کہ اکرمکم اللہ جانورانی گا آیاں کشت نہ کن، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کئی سرا کتگاں، کیا دیگ بباں؟ طعمة للمساکین، مسکین و غریب و مسکین دیگ بباں، اے جانورانی واسطہ نہ۔ و ہمے وڑا جائز نہ انت کہ یک انسانے اے ورگانی بدلا گد و پچ یا کہ انا ہرچ وڑیں سامان بکشی، ہیران، گلاس، گد، پچ، کمبل، بینڈ و سرجا و چادر، ہر یکے بہ بی، ہرچ وڑیں سامانے بہ بی، اے جائز نہ، پرچا کہ اے آ حدیث خلاف انت پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ ورگ فرض کتگ، تو جائز نہ انت کہ انسان دگہ چیزے بکشیت۔ و ہمے وڑا اے مسئلہ یک ضروری مسئلہ اے، جائز نہ انت کہ انسان ورگ جاگہا قیمت بکشی، زر بداں، جائز نہ انت۔ بلے ہو ما شما سرپدیں کہ اے قول امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ قول انت۔ امام اعظم کرا رحمۃ اللہ علیہ و آئی کرا جائز انت کہ انسان انگا ورگان جاگہا زر بدنت تو کہ آئی کرا جائز انت۔ لیکن منی عزیز، ما اے حدیث ہنی دی دیما ونتا، صحیح بخاری، صحیح مسلم حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کتا زکاة الفطر چہ ورگاں۔ و ہمے وڑا جمہور علماء علماء بلکہ صحابہ کرام درہیں رضی اللہ عنہم اجمعین، کسا چی ثابت نہ انت کہ اشان تہا یکے گوشتا کہ زکاة الفطر ورگ جاگہ زر کشگ بی و ادا کنگ بی۔ تو شاید ہمشی کہ اے امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ یک اجتہادی بیتگ رحمۃ اللہ علیہ۔ تو یہ گوشتا کہ ورگ جاگہ مردم زر کشت کت کن، لیکن حالانکہ حدیث ما ونتگا صحیح بخاری صحیح مسلم، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان علیہ الصلوۃ والسلام کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا و چا چی چیزاں کشگ بی بی؟ چا ورگا۔ انی مئے کرا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح حدیث صحیح بخاری صحیح مسلم موجود انت۔ اور آ دومی نیمگا ما گندیں کہ یک اجتہاد امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ مئے سر و چمان انت، مئے امام انت، مئے سر و چمان انت، بلے ای نیمگا نی آئی قول انت، آئی اجتہاد انت۔ نی ہر یک مسلمانی ادا وت عدل و انصاف بکنت کہ تو کجام قولا زیرے، تو کجام قول قائل بے۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیثا، صحیح بخاری صحیح مسلما تو یل دے، پر امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آئی اجتہادا زیرے، گڑا تو وتی دل علاجا بکن۔ تی دل تہا خلل مانند کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تو یل دیگائے، اور امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ امام انت، انچو کہ میں گوشتگا، انسانی ناراض مبی، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مئے سر تاج انت، بلے منی عزیز انگا آئی قول، آئی حبر بیت و پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نہ، بلکہ آئی جاگہ ہر یک عالمی بی بی، ہر یک امام بی بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم قول دیما کسی حبر چارگ نبی، کسی حبر زیرگ نبی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث و اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں حبر چہ درستاں چی دیمتر انت، چہ درستاں چی پیسرتر انت، چہ درستاں چی شتر و بہتر و افضلتر انت، اشتا ہچ شک نی۔ لہذا ہر یک انسانی وہدے کہ مرچی ای وعدہ تو گوش دارگئے منی عزیز، عدل و انصاف بکن مرچی۔ دوئیں قول تی دیما انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیث، صحیح بخاری، صحیح مسلم تی دیما انت۔ و ہمے وڑا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آئی قول، آئی اجتہاد تی دیما انت۔ نی تو کجامی زیرے تو وت فیصلہ کنے۔ کہ من ترا گوشتگا ای چیز کوتاہی مگن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بخاری صحیح مسلم صحیح حدیث تی دیما ببیت تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت رد بکنے منی عزیز، گڑا تو بزان کہ تو ہنچی یک کاری کنگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت خلاف ہے۔ بلے ہو امام صاحب رحمۃ اللہ علیہ ای اجتہاد بیتگ۔ بلے وہدے کہ اجتہاد بے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیث دیما بوشتی تو اشتا ہچ شک نے کہ انسان آ عالم توہین نہ کن، بلے ہو ادا کس مسمجی کہ مرچی امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ توہین کنگے نہ، ابداً۔ شمارا پیسرا گوشتگا، پدا ہم گوشیں، دیما ہم گوشیں انشاءاللہ۔ اے چاریں امام مئے سر تاج انت۔ ہر یکے راضی بی، بی، راضی نہ بی، وتی مستر وت انت۔ اے علماء کرامانی قدر کئے زانت؟ ہما کہ آیاں کہ اشانی سیرت ونتگ، آ کہ اشانی تمام زندگی چی واقف انت، آ اشانی قدرا کننت۔ لہذا یکی اشیا مرچی ای مسمجی کہ ما ای مسئلہ پیش کتا، حالانکہ ای ہرچ رمضان تہا ای مسئلہ کے، لیکن ای مسئلہ مرچی شمے دیما ما ظاہر کو، شمے دیما پیش کت تاکہ مردم بزانت کہ ای مسئلہ تہا صحیح قول کجام انت۔ تو شاہد ہمشی بہرحال کہ جائز نہ انت کہ یک انسانی زکاة الفطر ورگ جاگہا قیمت بکشی، زر بکشی، پرچا کہ ای پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت خلاف انت۔ اور چہ یک صحابی جلیلی چی ہم ثابت نہ انت رضی اللہ عنہ اجمعین کہ آیا ورگن جاگہا زر کشتگ، حالانکہ آئی زمانگا زر بیتا، کے انکارا کا؟ آیا صحابہ انتہا تاجر نہ بیتگ؟ حتی ابو بکر رضی اللہ عنہ تاجری نہ بیتگ، آئی کرا زر نہ بیتا؟ یا عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ تاجری نہ بیتگ؟ عثمان غنی رضی اللہ عنہ تاجری نہ بیتگ؟ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ تاجری نہ بیتگ؟ بعض صحابہ کرام تاجر بیتگ، آئی زمانگا زر بیتا، لیکن آیا پرچا نہ کشتا؟ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم نہ داتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرض کتگ کہ زکاة چہ ورگاں چی کشگ بی بی و ادا کنگ بی۔ انگا آیانا زر کشگی بیتنا، آیاں زر کشتگا، پرچا کہ انکنا موجود بیتگ۔ تو شاہد ہمشی کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں ہم دوہیں صحابہ کراماں ورگ کشتگ و ادا کتگ زکاة الفطر تہا۔ نی کائیں زکاة الفطر مقدار نیمگا کہ زکاة الفطر چچو انسان بکشیت تو چچو ادا بکنت، ہنچو کہ من گوشتگا کہ یک صاعی۔ صاع چیا گوشاں؟ صاع ہمشی منی عزیز، یک انسانی، یک معتدل انسانی، یک برابر سلامتی انسانی، آ مثال دیں، مثال کے طور پر دان انت، ای ہمیں معتدلیں تمامیں اور ای برابریں سلامتیں انسان کہ چار چنک زیریت، ہمیں دانا پدا اشاں میزان ترازو سرا ایر کنت، شاہیم سرا ایرش کنت، نی اشاں چاری کہ اشانی وزن چنچک انت۔ تو علماء کرام لہتیاں وزن کتگاں تو آ گوشاں کہ 2 کیلو و 400 گرام بنت۔ بہرحال کہ ہر یک کہ اشانی جو مقدار استیں، نائے مقدار دگہ وڑا بیت، گیشتر بی، لہتے کمتر بی، تو ہر یکے یک خاص مقدارے ہست۔ تو نی ما مثال داتگا دان سرا، انسان چار چنک زیریت، شاہ میزان ترازو کن، شاہیم سرا ایر کن، تو شاہ چاری کہ چچو کیلو بنت۔ تو انچو کہ ما گوشتگا علماء کرام اے وزن کتگا، گوشنت کہ اے 2 کیلو و 400 گرام بنت۔ لیکن انگا بہتر ہمشی کہ انگا یک انسانی 2 کیلو و نیم بکشی، 2 کیلو 500 گرام، آئی واسطہ بہتر انت کہ احتیاط تقاضا ہمیش انت۔ آیا انسان وتی زکاة الفطر کجام ٹیما کشیت و ادا کا؟ اشی ٹیم کجام انت؟ اشی دو ٹیما۔ تو بزان منی عزیز کہ اشی دو ٹیما۔ یک ٹیمے ہمشیں کہ آئی گوشنتے وقت فضیلہ، یک فضیلتیں وقتے، یک انچیں وقتے کہ آ وقت یک فضیلتے داری۔ دومی وقت ہمشیں کہ آ جائزیں وقتے، انسان واسطہ جائز انت کہ آ ٹیما آ انسان آ ٹیما وتی زکاة کشیت و ادا کا۔ آ کجام وقتے کہ آ وقت فضیلت داری؟ تو آ منی عزیز ہمشیں کہ وہدے کہ انسان نماز روگائیں، عید نماز روگائیں، ہما ٹیمے بکشی، چہ نماز چی پیسرتر بکشیتی عید نماز چی۔ معنی کہ یک انسانے روگائیں عید نمازا، ہمے ٹیما کہ تو روگائے عید نمازا، تو ہمے ٹیما زکاتا بکش، غریب مسکینا بدیے۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ روایت کا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتگ کہ زکاة الفطر کجام ٹیما ادا کنگ بی؟ قبل خروج الناس الى الصلاة، پیسرتر کہ مردم در بیانت بروان نماز عید نیمگا، ہما ٹیما مردم باید انت کہ وتی زکاتا ادا بکن، ہما ٹیما وتی زکاتا بکشی۔ اور ادا ہم علماء کرام ارشاد فرمانا کہ ایشاں مناسب انت و بہتر انت انگا عید روچا، کسانی عید کہ استیں، عید الفطر، ادا انگا جو امام مسجد استیں، ہما کہ عید نماز وانینی، آ انگا عید نماز چو کم کہ لیٹ بواننت، تاکہ مردمانی واسطہ برابریں ٹیمے ببیت کہ آ وتی زکاتا بکشنت و زکاتا ادا کت بکناں، غریب و مسکینا بدینت، گڑا مناسب انت۔ انگا عید فطرا، کسانی عید انگا عید نماز کمکے لیٹ وانگ ببی، گڑا مناسب انت۔ تو اے اولی وقت انت کہ اے وقت فضیلتی داری۔ دومی وقت کہ آ وقت جائز انت، انگا انسان اے ٹیما وتی زکاتا کشیت و ادا کن، آئی زکات انشاءاللہ برابر انت، تو بزاں کہ اشیا شریں ٹیمیا اے زکات کشت، تو اے ٹیم منی عزیز عیدا چہ یا روچے یا نہ دو روچ پیسرتر۔ انچو کہ صحیح بخاری تہا موجود انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما آئیا وتی زکات کجام ٹیما کشتگ انت و ادا کتگاں؟ عید روچا چہ یا روچے یا نہ دو روچ پیسرتر۔ تو وہدے کہ ما اے مسئلہ زانت، نی مئے دیما ہمے چیز ظاہر بی کہ انسان واسطہ جائز نہ انت کہ انسان لیٹ بکن اور عید نماز ببیت تو انسان رندا وتی زکاتا بکشی، آ ٹیما وتی زکات، اے یک زکاة الفطر گوشگ نبی، بلکہ یک عام طور پر یک صدقہ گوشگ بی۔ انگا تی کرا عذر نے، بلے ہو انگا یک انسانی کرا عذر نے، یک انسانی بغیر عذرا عید نماز چہ رند وتی زکات کشتن تو ادا کتا، آئی بزاں اللہ راہا یک عام صدقہ کشت و خیرات کو۔ بلے ہو انگا البتہ کہ انسانی کرا یک عذرے ہا، معذور انت۔ مثال کے طور پر یک انسانی عید روچا یک گیابانی آیا، مسافر آ یک جاگہی آیا، بہرحال یک انچیں گیابانے کہ آئی کرا کس نے آ وتی زکات یکے بدنت۔ یا انا بیت کن یک انسانے مسافر نہ ہا، گیابانی نہ ہا، لیکن آ سرپد نہیں کہ مرچی عید انت، مرچی عید روچ انت۔ تو لہتے مردم آتک و گوشت کہ مرچی عید بیتگ و ما نماز ونتا، تو اے حیران بی، منا کسا حال نہ داتا، ما سہی نہ بیتگاں۔ تو اشیا ہم علماء کرام گوشن کہ اے معذور انت، انگا اے دوئیں انسان، اے کہ نی مثال داتگ تیں دوئینانی، اے انگا توری عید نماز رند وتی زکاتا بکشنت و ادا بکناں، شانی واسطہ انشاءاللہ اے زکات حساب بی، شانی پدا آ صدقہ حساب نہ بی، پرچا کہ اے دوئیں معذور انت۔ اور واجب ہمشی کہ اے زکات وہدے کہ انسان شانا کشیت و ادا کا، اے غریب و مسکینا چہ نماز چی پیسرتر برساں۔ واجب بہرحال ہمش انت۔ و ہمے وڑا زکاة الفطر کجا کشگ بی؟ تو زکاة الفطر منی عزیز، ہما ملکا کہ تو نشتگے، ہمودا وتی زکاتا بکش، ہمودے غریب و مسکینا وتی زکاتا بدے۔ سواء تئی مسلمانی ملکی، غیر مسلمانی ملکی، لیکن بشرط کہ تئی زکاتاں تو وہدے کہ کشے و ادا کنے، اشاں پدم غریب و مسکیناں چہ مسلماناں بدے، تو اشاں کافر دات نہ کنے۔ دگہ یک مسئلہ ہا، لہتے مردم جست کنت، گوشی کہ ما نشتگیں یک ملکیا، عربستان مثال کے طور پر، مثال دیں عربستان، ما نشتگیں عربستان، لیکن مئے ملک مردم سواء ہر یک ملک تعلق بداریت، آ ملک مردم فلانی ملک گیشتر حاجت منداں، گیشتر غریب و مسکیناں، آیا مئے واسطہ جائز انت کہ ما آیاں وتی زکاتاں ہمایاں بدییں؟ تو ادا علماء کرام گوشاں جائز انت، بشرط کہ ہمے ملکا کہ اے نشتہ، ہمے کہ زکاتاں وتی کشگا انت و ادا کنگا انت، اشی ملک تھا غریب و مسکین انگا اے نزانت، واقعی انگا بگوشی کہ منی ملکا غریب و مسکین نیست انت کہ ما وتی زکاتاں آیاں بدیاں، لہذا ما وتی زکاتاں کشاں ڈنا راہ دیاں تاکہ ڈن غریب و مسکین زکاتاں بدیرنت و چہ اشاں چہ استفادہ حاصل بکناں، اشی واسطہ جائز انت۔ واللہ اعلم، مناسب ہمشی انگا انسان تو ہما ملکا کہ نشتگے، ہما ملک تھا وتی زکاتا بکش و ادا بکن۔ ہاں، تو انگا لوٹے ڈنا یک چیزے لوٹے راہ دے، آیا صدقہ ہی بکن، آیا یک عامیں صدقہ ہی بکن۔ زکاتا وتی ہمے ملک تھا کہ تو نشتگے، عربستان انت، ملک بلوچستان، ہر جاگہ کہ تو نشتگے، انگریزانی ملک، ہر یک ملک تو نشتگے، ہمودا زکاتا بکش، ہما ملک غریب و مسکینا بدیے۔ تو انگا لوٹے کہ ڈنا یک چیزے راہ دے، وتی ملکا راہ دے، عربستانا راہ دے، یا کہ نا انگریزانی ملکا لوٹے تو چیزے راہ دے، غریب و مسکین واسطہ، آئی یک ہمے نیت راہ دے کہ عامیں صدقہ بی بی۔ تو مئے لہتے علماء کرام ہمے قولا گوشی، ہمے قول قائل انت۔ تو انچو کہ ما گوشتگا زکاة الفطر مستحق کیاں، زکاة الفطر کئے دیگ بی؟ ہما کہ غریب و مسکین انت، و ہمے وڑا یک انسانی انگا وامدار انت، وتی واما ادا کت نہ کن، تو اشاں ہمینچو دیگ بی کہ ہمینچو اشانی حاجت انت۔ و ہمے وڑا جائز انت کہ یک انسانے وتی زکاة الفطراں بزیریت، بیت کن کہ آئی کرا باز زکاة الفطراں وتیگا، جنینیگا، چک اولادیگا بزیری، پدا درستاں یک غریبیا بدنت، اشی واسطہ جائز انت، بلے ہو جائز انت۔ و ہمے وڑا جائز انت کہ انگا یک غریب و مسکین یا بیچارگی انگا زکاة یکیا دا، آ پدا ہمے زکاة لوٹی کشیت وتی واسطہ، یا کہ انا وتی چک و اولادانی واسطہ، اشی واسطہ ہم جائز انت، لیکن ہما شرط ما شمارا گوشتگ تاں کہ اے غریب و مسکین کرا ہمینچو ورگ بہ بی کہ عید شپا اور عید روچا شنا بس بہ۔ حالانکہ اشی سرا بلے فرض نہ انت، انگا لوٹی کشیت تو اے اشی شری انت۔ پرچا غریب مسکین بیچارہ کرا ہچ نیست انت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع زکاة الفطر متعلقہ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمی مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔